بسم الله الرحمن الرحيم. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم
أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك.
اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم
أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك.
اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك.